اوهان کي اپڊيٽ ڪيون اهم خبر آهي ڪراچي مان سپريم ڪورٽ بار جي چونڊ غير حتمي نتيجن موجب حامد خان گروپ جا اميدوار ڪامياب. منير ڪاڪڙ 218 ووٽ کڻي صدر چونڊجي ويو، ميان محمد رئوف عطا 153 ووٽ کنيا. نائب صدر جي عهدي تي خوشحال خان اعواڻ 176 ووٽ حاصل ڪري ڪامياب ٿي ويو. عاصمه جهانگير گروپ جي محمد نديم قريشي 155 ۽ آزاد اميدوار يوسف مولوي 38 ووٽ کنيا. سيڪريٽري جي سيٽ تي سلمان منصور 238 ووٽ کڻي سوڀارو، زاهد اسلم اعواڻ 129 ووٽ کنيا. اوهان سان خبر شيئر ڪيون پيا ڪراچي مان سپريم ڪورٽ بار جي چونڊ غير حتمي نتيجن موجب حامد خان گروپ جا اميدوار ڪامياب. تفصيل معلوم ڪنداسين زلفي چانڊيو کان اپڊيٽ ڪجو ڪهڙا تفصيل آهن. اڄ سپريم ڪورٽ بار ايسوسيئيشن جي سالياني election new Karachi bar room ۾ polling عمل صبح 9 بجي کان شروع ٿيو جيڪو شام 5 بجي ختم ٿيو. سپريم ڪورٽ بار ايسوسيئيشن جي اليڪشن ۾ حامد خان گروپ ۽ عاصمه جهانگير گروپ جي اميدوارن ۾ مقابلو ٿيو. ڪراچي ۾ ٿيندڙ پولنگ جي ووٽنگ جي ڳڻپ جي غير حتمي نتيجن موجب حامد خان گروپ جي صدر جي اميدوار منير احمد ڪاڪڙ 218 ووٽ کڻي کنيا ۽ جڏهن ته صدارتي سيٽ لاء عاصمه جهانگير گروپ جي ميان محمد رئوف عطا 153 ووٽ کنيا ۽ نائب صدر جي سيٽ تي حامد خان گروپ جي خوشحال خان ڪاميابي حاصل ڪئي، خوشحال خان اعواڻ 176 ووٽ حاصل ڪيا، عاصمه جهانگير گروپ جي محمد نديم قريشي 155 ووٽ کڻي هارايو، جڏهن ته نائب صدر جي آزاد اميدوار يوسف مولوي کي 38 ووٽ مليا. سيڪريٽري جي سيٽ تي حامد خان گروپ جي سلمان منصور 238 ووٽ کڻي پهرين نمبر تي ۽ جڏهن ته عاصمه جهانگير گروپ جي زاهد اسلم اعواڻ 129 ووٽ حاصل ڪري ٻيو نمبر رهيو. مجموعي طور تي ڪراچي ۾ ٿيندڙ پولنگ اسٽيشن تي حامد خان جي گروپ جي اميدوارن کٽيو آهي. جي. ٺيڪ آهي وڏي مهرباني.